እዚ ኃይሊ እዚ ያው ታሪክ ዓድዋ እንደግመልና እዚ ዓድዋ ወረድ ተዝቅበሩላ እዩ ካብዚ መፀአ መፀአ ኣብኣ እዩ ዝቕበር እዚ እውን ወራሪ ሰራዊት እዚ እታ ናይ ዓድዋ ታሪክና ክንደግም ወረድተና ዝቕበሩሉ ክንገብር ኩሉ ንሕዙን ክንረባረብ ዘለና እዩ ትግራይና ረመፅ ክትከውን ኣለዋ በቢ ዝኣተውዎ በቢ ዝመፅዎ ከባቢ ትንፋስ ክንህቦም ኣይግበአናን መንእሰይ ኸትት ኣሎ እዩ ትምልሻውን ዝከኣሎ ይገብር ኣሎ እዩ እቲ ሓይልታት ምክልኻል ትግራይ ጠጠወ ቢልዎም እዩ ዘሎ ነዚ ንምጥንኻር ግን ኩሉ በቢዓቕሙ ድማ ኩሉ ትግራዋይ መንነቱ ንምኽባር ብሔራዊ ውርደት ከከናንዎ ንዝመፁ ዘለዉ ጸላእቲ ክሕፍር ክንዲ ዝከኣል ኩላትና ኣብዚ ኽተት እዚ ክንኣቱ ይግበአና መንእሰይ ተምም ኣሎ እዩ መንእሰይ ኣቶ ኣሎ እዩ ዕጡቕና ሰልጡንና ይብለ ኣሎ እዩ ብዝተወደበ መንገዲ እዚ ሓይሊ እዚ ኩሉ እውን ክኸትት ኣሎ ንትግራይ ዝመፀ ወራሪ መእተው እምበር መውፅእ ከምዘይብሉ ብዝግባእ ክፈልጡ ሕዝውን ከም ሞት ንለና ብፅንዓት ሓደ ልቢ ኮይንና ሓደ ስንፋስ ኮይንና ክነቃብፆም ይግበአና መሬት ትግራይ ባህርያውን ሓይልታትን ክቁረስ ተጀሚሩሉ እቶም መሬትናዮም መሬታት መላሽ ኢና እናበሉ ዝንቀሳቀሱ ነበሩ ናብትን ቦታታትና እእትዮም ከመሓድሩ ናብ ካሊእ ክልል ክወስዱ ፃዕርታት እዩ ዝግበር ዘሎ እዚ ዘይግበር እዩ ዘይሕሰብ እዩ ክፍትንዎ ይኽእሉ እምበር መሬት ትግራይ ክትቆረስ ይትበለ ዝኾነ ይኹን መንገዲ ሕዚ በትን በትን መፂና ኢና ተባሂሉ ዝውሰድ መሬት እዩሉ እዚ እውን ፈሊጥና ቃልስና ዕሪና ኢና ክነዛይድ ዘለና እቲ ወራር ሰራዊት ጥራሕ ይኮና ንሪኢ ዘለና ተድሕሪ ዘሎ መልእክታት እዩ ትግራይ ንምብታን ትግራይ ንምድኻም መሬታ ብትንትን ከብል ህዝባውን ክባታተን ዝገብር ንድሕሪ ክትከይድ ኣብ ድኽነትን ድሕረትን ሰንሰን ክንብል ከም ህዝቢ ክንባሳበስ ርእስና ክነድንን ታሪክና ከጥፉ ይረባረበኹም ዘሎ ፈሊጥና ከም ህዝቢ ኢና ሓዝ ክንገጥሞ ዘለና ከምታ ዝጀመርና ዝበለ ዘጠናኺርና ቃልስና ክንሕይሮ ኣለና እዩ መጨረሹ ንሕና ኢና ንዕወት ንሕና ኢና ንስዕር እዚኣ ክንገብር ግን ክንከትት ኣለ እዞም ወረርቲ ኣብ ኩሎ እም ዝብተኑ ዘሎ ክረጋጎ ብስሩዕ ዕድል ክንወም የብለ ግዜ ዝበሃል ክንህበ ኣይግበአና ግዜ ብዝሃበና ቁፅሪ ስቓይ ትግራዋይ ምንውሒ ይኸውን ትበደል ኣብ ልዕሊ በደል ክውስኽ ዕድል ምፍቃር እዩ ስለዝኾነ ድማ ኩልና በብከባብና ተቃሞታ ናይ ተቃሞ ምክላእስና ክንቅፅል ክንውልዕ ክነባርዖ እውን ይግበአና ኩለን ብረት ኣብ ትግራይ ዘለዋ ኣብ ልዕሊ ፀላእ ክዓርፍ ኣለ ኣብ ፀላእ ዘይዓርፍ ብረት ክህልወና ይበር ወበቲ ወረርቲ መተንፈሲ ከም ዘይረኽቡ ንገብር ክንረባረብ ይግበር ኣብ ትግራይ መሊሱ መግዛእቲ መሊሱ ባርነት ብዝኾነ ይኹን መንገዲ ግድል ክወሃቦ ዘለዎ ይኮነ ብኣስና ዝዓተርናያ መሰል ዓርሰ ውሳነን ዓርሰ ምሕዳራና ብወረርቲ ዝኾነ ይኹን መንገዲ ክንሕድግ ይኮነ ተሕድጉና እውን ኣይኹን ፀገም ክፈጥሩ ገልጠምጠም ክብሉና እንተዘይኮይኑ ንኩሉ ሕዝቡ ዘድልየና ሓድነት እዩ ሓድነት ትግራዋይ ዕዲ ክሰጥም ትሰመረ መኸተ ብዝተፈላለየ መንገዲ ክንዕውት ኩሉ ዓቕምና ነወፍር ቅድሚ ኩሉ እዚ ወራር እዚ ክነጥፍእ ክንድምስስ ክንረባረብና ካብዚ ላዓሊ ኣጀንዳ ክህልውና ይበልን ኣብዚ እዋን እዚ ብዝተፈላለየ መንገዲ ዝብተኑ ወረታት ዘይስዕ ወረታት ፈጠራታት ንሰሚዕ ኢና ህዝቢ ትግራይ ኣብ ከተማ ይኹን ኣብ ገጠር እዚ በለከላኸዓካ እናሰምዐ ናብ ዘይኮነ ምድንጋር ድንበርበርን ኣቶ ይግባኣል እዚ ኮነ ተባሂሉ ኣብ ውሽጥና ሕፍሽፍሽ ንምፍጣር ኣብ ውሽጥና ዘይምትእማን ንምፍጣር ሕብረተሰብ ተስፋ ክቆርፅ ክንብርከኽ ዝገበርዎ ዘሎ ሓደ እስትራቴጂ ምዃኑ ተረዲእና ካብዚ ምልከቶ ኣካል ዝተማልአ ኢንፎርሜሽን ክሳብ ዘይረኸብና እንተወሓደ ክነጠራጠሮ ገሊኡ ድማ ከምክተውን ኮነ ተባሂሉ ግበር ስለ ዘሎ
كنا توهيلون بزح الناس حيزلوا ترجاجينا أستوعينا معلتها وسرحتنا خلنا كايد زوها بأن حبرتها تاتون كنقبل حبرتها تاتون كنحطت يتوع وق بخالي خمسة يسعرنا يفلت نفلت عندنا فلت إن أفتعت كالس كلنا نفلتين جن حزن ساتهم بقوا مجمري هوي هوي لهم فتينا ما نيرم كوي جن زي يوهان مخان جن تردي أمي هذا حزق قبرو أزغل نجرتا بستفعل من قدي نعصوات بجنزب الناجز أخا عب تجري وش تأت يوم سلام كي يهلو مجواري عرحو حاتو نب تجري ون كم ذي تفتير كولو شح مصوات مئة شح وقعت أكالو قرلو تتو هذا استودع مسلوات هزب تجري هذا جقنا تمت جقنا شح يفر بسوا عن شوعات زي موتنا عاد حزقي الموت بوتي تميت بوتي درقي بوتي درقي كلهم تحاورهم أي قتلنا حزس والعسر عمت تزخون إلى منين شقر يقول مني أنا أدق عسر عمت نتقرأ وكل حاجة جزي شعات جزيهم كل موت اللعنة نتقرأ زي يقول زعوهم دماء أي تحرق مني أنا أدق عسر عمت نهاجرنا زي يقولنا نمن لسقبك أجاس أموق لا خلا في الطاعة لسقبنا بعدنا فلتي نحنا وعرا عدم بسا بطمينا بصمونا كيدا مهارنا بدخاتاتنا خلنا قوى ايتقمنا مس ودلنا خوينا بقول باتلو بمن لي بقول من هنا لدحر للولو نقر يلي قوفي الخالموت تزرقي خالموتي تمالو رسل تبا اولو قيني فرموز هذا مبتي بداركي بطي بداركي سرعان شو عطل استسدته امي وحزبنا هرم رم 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 من على اخ بخدلي مستسدته عدو خيطه ملسه كيدو وزخو بحزن ارقو بره تمليسو من دقنا حزي تعزيز حالات مقلو عرسينا مكو قطلو لعلن تحتن انتو لعوهي هزب تقري بلطي جيقنا تقروهي نفوتوهتو معاري بلع نطولات المحزي نزح زي سرحي تقرأ هزبي تقرأ كوالكي تفتنا إيه كوالكي أمي مركي خلّم سمحي مركي خلّم تحادي النتا هزبي تقرأ إذا لا بتتان نمي بلشاوقن بولك أسوات وانك تسرح تخلّم بولك أسوات بقنزب الناقز آخر هزي هزبي ناس كما يزبي لا أوير نسكي هلو وكم ذلو إنهان قبر ذلنا حزي لما لسلت محوا لما ارتلت محوا هذا دم ماي عزمتهم عرقت هذا دم ماي عشان نفيل عزمتهم نقاورهم فعيتهم لفني قال احنا قاورهم عشان نفينا نحنا كل قضية تدساته هنا صالوا تقرأي عن بساتات نورتات عوتهم قفلتهم سريهم احزيرهم قمتهم احزيرهم تعوتهم نتقرأي زمات أوراري مأثى ونبر موت خمزة يقولوا بزقبة كفل تحزون كموتنا نابس أنا عاد حادة لبقينا حادة سنفاس كوينا كذا كابس أمي قبلنا نزح حلال مريت لما ننتلا نخبرنا مسوعة مخفال دماء كبريو حلالي مودة أتات زرز لو صنعات نعود أنا خيرنا بمخاد كلهم صلاتنا يا أتو ونبر كوت وخمزة يقولوا كنريومنا كنعوتنا بكل قلت ولعلنا خوينات سعرنا بعث مساس مالنا زي غري تمررتي قول بثل لنا إلهم دمسنا مكفوه كبساوسنا إن مزلو إحنا مسلنا يكبر مسلنا يأير القزني نعلامة إنا رويلنا ذلو نعلامة بس إن عهدنا نكالة زلنا حلوف طريقنا ونسي نسوني نحذي كندقم بس عشر أويت هزون بس عشر أطوار أي سألت كأرنا يقول بيشبطوني بقلي هذا بتقولني ناي تقرأي مشكلة تكفل هذا ناقط أني نمكات رح أنت خونا بتن بركب ذلك كي أي سر هذا الفولي كي إذا فلتنا حزون إذا سألتنا قلت إن هن سعر عبر سوعتنا ون يعني عبر يلا ناي زم خدت سوعتنا ون أسر تختيرنا نكالس كل ما قسم سواتنا هزبي ترى يوات